السلام علیکم سنگتاں، چے حال ایں؟ دا باڑیں خوش ایں، میرے طبیعت صحیح ایں، ڈیالا کا ایں، مری ایں سنگتاں، شا مئے جند بلوچ ایں، مئے مری ایں۔ شار اللہ خوش کا کل سنگتاں۔ ما شار باز گوشتا ہوں، مئے یوٹیوب چینل سبسکرائب کنے، شیئر کنے، کمنٹ کنے۔ اساں مئے یوٹیوب چینل شیئر کمنٹ چا پہ نہ کنے؟ آخر پرابلم چے نا شما ہمے ڈس ایں، شما مئے یوٹیوب چینل چے وجہ مئے یوٹیوب چینل شا سبسکرائب شیئر کمنٹ نہ کنے؟ ہمے ڈس۔ اگر کوئی پرابلم ہستیں، ہوئی ہمنا ڈس ایں۔ یار، شا جند بلوچ ایں، شا جند مری ایں، شا اگر منا سپورٹ نہ کنے دا کئے سپورٹ کاں؟ جند بلوچ کو بلوچ سپورٹ کاں۔ صحیح بات ہے؟ اچھا، شا مئے جند بلوچ ایں، چکر مئے جند بلوچ ایں، سنگا یوٹیوب آ لینگا، ٹک ٹاک آ لینگا، فیس بک آ، مئی فیس بک، ٹک ٹاک، انسٹا، یوٹیوب چینل، کل ٹائپ تیاں۔ شا مئے جند بلوچ منا یان دا سپورٹ آ نہ کنے۔ یار، ما شے بلوچانی ناما شاعریاں ٹائنگا۔ شا مئی ٹک ٹاک آ بیائیں چیک کنے گندیں۔ مئی ٹک ٹاک آ استیں، ما شاعریاں ٹائنگا بلوچانی ناما، ما شے بلوچانی ناما روشن کنگا، ما ود بلوچیاں الحمدللہ۔ اور بلوچانی ناما ما شاعریاں ٹائنگا۔ شا اگر کسے آتی نام اچکا شاعری ٹائنگی، مئی ٹک ٹاک آ بیائیں۔ مئی ٹک ٹاک نام استیں زاہد جان 221۔ ہمے ناما لکھیں سرچ کنے، مئی اکاؤنٹ کہتا، مئی ان باکس آ بیائیں، اور یا مئی ویڈیو چکا چیا کمنٹ آ کنے، تی ناما لکھیں دیں دیں۔ بلوچ، سندھی، براتے ہرگیں ہستیں، ما ہمائی واسطہ پا ویڈیو شاعری لازمی ٹائنا۔ نہ ایں شا مئی اکاؤنٹ آ برو گندیں، مئی اکاؤنٹ الحمدللہ فری فیز ایں، مئی اکاؤنٹ آ زبردست، مئی اکاؤنٹ چڑھ